سر، دو بچک اتاں، منی 2000 کلداری بو۔ دو بچک اتاں، ترا واب جاہ مبات۔ اچھا، 2000 کلدارے برتا۔ دیمے کسگے یا کہ کشے کسگے؟ دیمے کسگے۔ اچھا، بس ٹھیک ایں۔ باندا نہ پوشی تو بیا، دوستے دیما بیا ہو۔ سر، تو ایف I R نہ لکھے، تو زمین نہ چونڈگا ئے۔ اے ترا واب جاہ مبا، ایف I R مت سرے تو کا لکھی، چکے مت پدا مگندی، بلے پوشی بیا 500 بیار گوں۔ 500 چے گے؟ اے منی انعام ایں، بلے تی آواز چیا بدل بوت، ترا واب جاہ مبا؟ پمیشا کہ من دگری آں۔ اچھا، تئی مسئلہ چی ایں بگوشی؟ مئے مسئلہ ہمیش ایں کہ تو گنوک ئے لالا، ترا ازگر اسپتال ءَ برگ لوٹی۔ اے بابت ءَ تو چی گوشی، ترا کارچے بلگا؟ ہاو، ہاں؟ تو سکیں لائقیں مردے ئے۔ اول در کٹورکا چو گوشے، پدا تانہ ءِ توکا۔ تانہا ڈن ہم من نالائق نہ آں۔ ترا کارچے بلگا۔ من ترا 4 روچ واسطہ سسپینڈ کناں۔ چی کناں سر؟ ہمی سسپینڈ چی؟ تو زان چیا بہترے؟ معطل، معطل کناں۔ تو زانا کائے؟ ما؟ من تئی نوکیں ایس ایچ او آں، ترا کارچے بلگا۔ ہوش اتک مازگانی؟ انگت تنگی سمجھا نہیں آئے گا ہیں۔ بوشتے، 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 اش شمار واب جاہ مبا، آئی۔ اشیں بھائی پروش شما۔ واہ بھائی واہ، پدا قانون دستا کتگ و گردے، اش شمارا واب جاہ مبا۔ ما کدی قانون دستا کتا؟ قانون دستا کنگی چیزے نہ اے۔ نزاناں۔ بعد شما بزانے، شما سہی نہ کہ دو سواری سر پابندی لگتا۔ ای اش شمارا واب جاہ مبا۔ کدی؟ کدی؟ چو من ول نزاناں کدی، بلے دیر نہ، ہمے دو سے روچی بی، ما شمارا انو انڈر اریسٹ کتا۔ اش شمارا واب جاہ مبا۔ تو کہ وت نزانے گڑا مارا میار پر نیست، مارا بلکہ ما رو مارا کار است۔ یا، یا، زانا چی ما شمارا یلہ دیں؟ سرکار شمارا گپتا، شما قانون پروشتا، اش شمارا واب جاہ مبا۔ اے چے زبان شما شروع کتا؟ اشیا گوشا چمولی زبان۔ ہزاری بدے وتی جانا کشے۔ اگاں نہ سرا توار و کئی، گڑا چنگلالا ہور۔ کسا نہ کشیت، برو توار کئوت سرک پادگن۔ چا پکا بکنے، رند ہمو کہ حوالدار کٹورکا مئے گونا تاوان نہ کتا گوں۔ اش شمارا واب جاہ مبا۔ پکا کچا نہ لوٹی، برو توار کئوت سرگ و پادگن۔ نو شما حوالدار کٹورکی دومی روپا گندے۔ سر، بتچ کہ مارا دہشت گرداں گتا گوں بمب و ٹوپاں۔ قانون پروشت و گرک کو سر، بتچ جلدی بیا۔ سر مارا کشتے، او سر جلدی بیا، او سر۔ کٹورک، کلام نا مارا مکوشاریں۔ ما و بمب مارا پچکے گون نے۔ آنجے کٹورو، جملہ کوکارا ہے، مزنی سرگ پادگی۔ اے، لالا بڑی حال کنی شو مزنی سرگ پادگی جنگائی۔ اے وقت مازگ زن شمارے ما۔ سر، ایسا قانون پروشت و گرک کو، اے دہشت گرداں، اے بادی شوٹ کنگ بما۔ سر، بس تئی حکم بی بی۔ چہ کجام پروشتن باریں؟ چی سر؟ مرگ۔ لگتیں۔ قانون، قانون نے چہ کجا پروشتن کارچی بلگا؟ سر پادانی کرا چہ پوشتے، قانون چون گے، سر ہچ کا بزگ نہ بو اشانا۔ کوکار، قانون چون کوکار کو؟ اڈے نکنے یار، شما و چٹ لنگ کتا۔ دفعہ 336 تحتا تعزیرات ہند شمارا بایدیں تیر جنگ بہ بی خبریں۔ ما کس لنگ نہ کتا۔ ما کسی پاد نہ پروشتا، اے دروگ بندگا ایں۔ تو منا دروگ بند کو، تو حوالدار کٹورکا دروگ بند کو، اے سیمی چکر تو قانون ءَ پروشگا ئے۔ ما اپیل کناں چہ سرکار محترم ایس ایچ او ءَ کہ ایشاں سزائے موت بدن، ایشانی جرم ثابت بوتا۔ This is all you. اچھا، اولی گپ ایش کہ شما قانون پروشتا، شریں؟ دومی شما حوالدار کٹورکی وڑیں عزت دار شریف سرکار محافظیں درنگ بند کو۔ لہذا اے عدالت شمارا نا باید ٹیٹیں سزائے بدن، شریں؟ سر، اشاں مزنیں سزائے بدے، چہ قانون خلاف ورزی کتا۔ ما ہچ نہ کتا سر، ما تنگی نزان تو کئے؟ الڑا بلو، الڑا یاد دے۔ اے تنگی نزان من کایاں۔ من چو رپتگاں وتی نوک وش کتا۔ یہ ملک مردم اتکا ادا سرا ہوا۔ سر، مارا یل دے، ما سیٹھ داؤدی مردم ہیں۔ ترا دے کار چیں بلگا گو سیٹھ داؤد خانہ خروس۔ حوالدار، منی حکم اشانا جلد از جلد پھانسی بی بی درنجتے۔ چریں، this is all. یس سر۔ ہاں، شمئے پھانسی حکم بو نہ بو، تیار بے۔ بیا، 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 جلدی بیا۔ دیاں کنے، دیاں کنے، اس شمارا واب جا مبا۔ دگہ نہ سرا شما مرچی انکاؤنٹر کتگا۔ آ، یہ کٹورو واب یہاں بچکی نہیں تو گور کیا، ہاں؟ داتی آؤ۔ اچھا، یکی ہمیں کٹو ہونے بغیر کی 24 گھنٹہ۔ سر، اودا مارا موبائلیں گاڑی گونا۔ سر، مئے کلنڈی سائیکل ءَ کپتا، سک ناجائز ایں۔ ناجائز و جائز ءَ بلتیں کانچیں بلنگاں۔ ہمے شگر ءَ بگر اے مارا گون ایں۔ اگاں نہ دگہ ہر گاڑی بوتگاں، ہریں کایانی گرگا مارا کشتگا۔ نہ دپا ڈگار پہ ڈگار بوتینے کائے واسطہ۔ آئی من و سک گلوں، ترا واب جا مبا۔ منا ہمے سائیکل نہ بوتا۔ اے بزاں ایس ایچ او ایں، چمیشا داتگ انتی، گوشی سواری انتی۔ تو گوں وتی لگشتگیں منی نام گل باتیں۔ بلے چون کنے، ہنچو ملک، ہنچو مان و ہنچو تو، درست یک حسابا انت، ترا کاٹیں بلنگاں۔ واہ واہ، سر باز وش۔ اے ترا چون بو؟ تو شعری گوشگا نیاتے درا یک حسابا ہاں؟ تئی دلا من شعری گوشگا نہ ترا کاٹیں بلنگاں۔ من ترا سمجھائینگا داں کہ ہنچو تو، ہنچو کٹوروک، ہنچو ما، درست یک وڑایاں، ہر یکے ءَ چہ دومی ءَ گنتری ءَ بوگیں پر۔ سر، من چنئی ساری سکیں ہترناکیں حوالداری بوتگاں۔ نگندے منی ترسا کس در نئے ترا واب جا مبا۔ من گوشتا کس لوگا چہ در نیائے بغیر منی جستا۔ تئی خطرناکی چہ ٹاپا ظاہر بی۔ اے زہریں تیلانی بوا نہ منا دم توسے داتا۔ اے زہریں تیلانی بوا کسی کرا نہ اوشتی، پمیشا تو گوشے ترساں کس کے لوگا در نیے چنے۔ خطرناک، ایشی توار کن جست پرس کنیں، باریں مئے آئیگا گوں اے امن و امان چونے، باریں ما ایریا چنچو کنٹرول کتن، توار کن۔ اے واجہ، بوت، بوت، ترا واب جا مبا۔ منی لالان تو چون ئے، برابر ئے؟ کارچیں بلنگاں۔ بری حالاں بدے، امن و امان چون ئے؟ امنا نزانی، امان ٹینٹ لوگا وپتگا۔ نوں کنی دست جنے؟ اے وت چوشاں کٹورو۔ گندے سر، اے ایریا مردماں۔ ماشاءاللہ مردم نہ، آسمی پل۔ مردم کہ چوشاں، ما امن و امان ہچ فکرا مکنی بہترین۔ تر واب جا مبا، اے امن و امان پما نیا۔ او نا، شگرے کہ امن و امان پہ شما نہ، دگہ نہ بارشانی حشر چی بوتگا۔ کٹورو، ادا درستانی حال منزلہ ہمے وڑیں۔ وڑے ہمے وڑیں۔ اے ون نزاناں کہ ما ادا چی کنگا ہاں۔ شمارا چونی؟ شما ادا ویلے؟ مارا شومیا جتا۔ تے کاچ بلگا مارا لوگ نی، ما در پدریں۔ شیندے شومی مردم کٹورو۔ سر بیزار کہ نلوٹی جست و پرسی۔ منی حیال شما کاری ہے۔ اگہ شما منی لوگا بندے، ما شمارا 40، 40، 40,000 کلدار دئیں۔ لالا منا پہل کن، گوں ما ہچ جنگ نبی، ما کجو بنداں۔ اے مستری بلاہیں، اے بنگلہ بندی شریں۔ منا و شومیاں جک، من ترا امن و امان جست کو کہری۔ تو کورے، منی وردیاں نگندے، ما پولیس والا شما حفاظت کنگا اتکگیں، ترا واب جا مبا۔ ما نہ لوٹیں حفاظت، ما بلوچیں، تو وتی حفاظتا بکن، گواتی کشی تی جندا بارتی۔ اے زانے، ازگر اسپتال ہم برگ لوٹی زانے۔ او مارا بیزاریں، مئے سرا بکن، شریں برو کلام نام، نرمیں زبریانے ٹیسریں مات گندر کایاں۔ بریں نے بریں کلام نامہ۔ کٹو بزونی برو۔ روی، روی۔ چوشیں دے کور بین دماغیں من کٹورو ما وتی سروساں ندی، ہاں۔ سر تو سروس والا بیتگے، گاڑی ماڑی ششتا۔ یک ترا گران کتی تو زانا چشاں بہتر تر کاٹ ملگا۔ شمارا کوئی، شمارا ہچ نمیشم، منا گار کنے۔ من ترا ساریا گو، چی کلنڈی سیکل ہنگتا ہری بہتریں۔ اے گپ تئی راست انت کہ ہر گوں ہرام پیم بی، بلے من گوں منی ایس ایچ او منا شات نبی۔ بلے چوک شمے وڑی نو منا ہرا ہوں سوار کنے۔ سر چو کہ سیکل ء وڑیں منی ہیالا چٹت۔ مئے کرا بچی چوگرا بگے مئے جند ہستیں۔ ایشیاں چہ بلاہیں پورا بمبے درکتہ ہی ہوش چتاں۔ اے، اے، اے۔ سر، انو ما کجا ہاں؟ انو، انو ما کندہار آئیں۔ تو تکلیف میں پاد امرو سیکلاں شر کن بیا۔ سر، ما بہ کابل ءَ نشتگوں، ترا واب جا مبا۔ کٹو ءَ دیم دے، بلے کٹو روتیں۔ پادا کٹو پادا۔ منی سر گوشما کپتا۔ منی زندگی زوال۔ برے۔ گیریں کاش جان کے۔ سر، سوت موتی بجن، بلے ٹیم پاس بی۔ پنیا، پدا بوئی، ترا کاٹی بلگا، بچکی دل سوت لوٹی۔ سنچی شاہجان داؤدی منیا، پدا گاٹی بدے، منی وڑی ٹوہیں افسریں ترا گوں جانی خطریں توکا ایں۔ تو منندے کہ منی بلا و گرانی ہم بزوریں گڑا۔ ترا نو کئے کشی؟ تو و مردگانی حساب ءَ۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ بچاریں، اللہ بچاریں، اللہ تو وت ئے۔ کٹو بلکن تئی چماں۔ بسم اللہ، بسم اللہ، منی حیالا ای جن۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ پال حبیبی۔ کٹو ترا شومی ءَ جت، ای پرشتہ ہاں، تو بلاہانی دپا کپتے۔ السلام علیکم۔ سر، ملکم بوتے بھیا۔ وعلیکم السلام۔ کٹورم کجا شو؟ كيف حالك حبيبي؟ من مالکان حبیباں، من سچویاں، سچو۔ من مگوشی کام نہ، من مرگ نہ لوٹاں۔ گڈو جو میرے چھوٹے چھوٹے بلوچ کنگال مانو۔ من کسان کے کسان کے چک مانو مرگ نہ لوٹاں۔ منا قسم ایں، ما مزنیں گناہ نہ کتا۔ منا اے رندی منا اے کٹوی کے ساہ کپت کتا کٹوی۔ منا بخشیں ذکر چنے۔ وين انت سوق؟ ہمے سوک کہ مردماں گار کن، منا ہمے سوکاں گار کو۔ منا شمیا جاں اے رندی منا معاف کنے۔ دگہ برا من غلطی نہ کناں۔ تئی سریں قسم ایں۔ چو ناجائز مکنے، یکے روچ دو ما برے ہنی شمارے کٹو گونی، دگہ چیزے وقتا بند، 20 یا 30 سالا بند رند بیائے من برے گو۔ چرے؟ لالا حبیبی۔ او لالا حبیبا ہوں نزانا، ما ہنو نوک دات کگن سے چو لگتگا۔ شما برے مہناز لالا حبیب جستا بکنے۔ اشانی کاری من گوشی کتا بریں رگانی چاری۔ شمارا واب جمع با۔ اے وہ زندگی اشکا وپتا۔ اے پادا، پادا۔ اے پادا، اے پادا، تر واب جمع با۔ کٹورن تو گونے دوزہیں جنت تیں۔ چو دوزہیں وڑ نہیں کہ ما سچگا نہیں۔ کٹورن جنت تیں۔ ہوریں توار کن کہ چاراں بریں۔ پادا یک برے تو زندگ ئے، تر واب جمع با پادا۔ من و زندگاں۔ ہر، اے چو دگہ وڑیں مردم اتاں۔ شمرو اے مردم نہ اتاں، اے پرشتاں گروپاں۔ پادا جلدی برینے۔ لالا حبیب کے راہ نشتگ سک نامیں گرگا اتاں۔ سر تر گپے ہم بگوشاں، ادا مارا گرما کشت، اے سی و نی۔ تئی ہمے وڑیں گپاں نہ منی سر کچگ داں۔ ادا لیٹرین ءِ پنامانی ہمے کوریں پشانی چیر نندگا من ذلیلاں۔ بچگ اے سی لوٹی، ترا کارچ بلگاں۔ بلے کم و ناکاما کولری و بوتیں۔ یکی تئی ہمے نا، وہ ترا کولر میں ایسی فیصلہ دیا۔ یکی کیا کلام بنیاد۔ ترا اللہ جت، اشی مارا کشت۔ کاٹ بلگا کٹور کا مارا تباہ کو۔ درست اتکاں، ادا کے گوشتی ما است وا کٹورک وا۔ تو زہم جان، تو ادا قسم سرگ نکو۔ ہمے چاریں دانہ تیر نہ تو تی ہر جان جتن ترا کاٹ لگا کنی سنگ نے۔ وتی رستگیں بنینکا جتن۔ شما وبال بوتے دوئیں من سر باتاں کپتے۔ من مہتابا چورا کنے چون میں چون۔ کاٹ لگا منی ہمیں چغل کا چورا کنے۔ گندے شومیں حوالدار۔ منی نام سیٹھ داؤد ایں۔ گڑا من چون کناں با؟ منی نام سیٹھ داؤد ایں۔ ہو نا، اے نام وش نہ ایں، بدل کن، شریں؟ تو مئے ہند و دمگ ءِ نوکیں ایس ایچ او ئے، من وت تئی چارگ ءَ اتکگاں۔ من وت چوشیں شررنگے نہ کہ تو منی چارگ ءَ اتکگ ئے۔ اے منی چپیں نیمگی بچارے، شریں؟ اے منی راستیں نیمگی ءَ چمے کورے نہ گندی، شریں؟ ترا کارچ بلگنی پدا چکیں۔ نا سر، گند و گدارے کنیں، گپے جنیں۔ تو پورا زاماتی آتکگے کہ نندیں گپ جنیں۔ نا سر، چو مگو، چاہ و چلیمے کنیں، مئے شمئے پجاروکی بی۔ سر، چاہ تاک نی، التگاں۔ اشکو، ترا کارچ بلگا کٹوشی چاہ تاک نی۔ تو چکا دگہ رندے بہ چاہ و چلیمے بکن، شریں؟ سر، اے واجہ ایں۔ چپ، ترا کارچ بلگا۔ تئی للک دارگ نبی ہر وقت دراجیں۔ دا واجہ نی پولیس تانے، دا واجہ کائی نی، شریں؟ نا سر، مشکل نہیں۔ اگر شمئے کرا وہد نے، من باندا کایاں۔ رشوت دیگ ءِ جرماں ترا دفعہ 336، 420 ءِ تحت من ترا گرفتار کناں۔ پدا اتکا رشوت 500 ایں، بلاہیں ایس ایچ او ایں، رشوت اتکو 500 ایں، ترا کارچ ملگا۔ افسوس ایں، تک افسوس بی۔ مارا وعدہ جتا انو 500 کیسگا دیاں، آ دگہ وقتیا کہ مارا 5000 کیسگا دا۔ سر، پدا مئے وقت کیت ایں، اے وھدی مئے انکاؤنٹر کتگاں۔ کٹو، 50 ایں پھر کنگو کٹورکی بدلہ سیٹا بدئی۔ نا سر، ببخشے، شما بلکہ منی گپ دلا کو۔ انشاءاللہ دگہ برے کائیں، تاکہ شما بیائے، شمارا مزنیں تحفہ یے دیاں۔ بس منی گاڑیانی خیال بدارے۔ شگرے کہ شو، من بلاہیں غلطی کو۔ دگہ برا نا، تو پیشن غلطی نہ کناں یار۔ سر، من حیران بوتاں تو چش کو، پدا شہماتے؟ بلاہیں دا من چی بو؟ نانا منی تہیں سچویا جا جا۔ دگہ برا چو نہ کنے، تو وت روئے منا برے گوں۔ نا لالا بیزاریں، درست ہمی کٹورکی کار ءَ کارچ ملگا۔ مارے برے من تو ڈنا، یہ شو ہما گوشم جل۔ دروئی ہما مردم ءَ دا ویلاں شاں کارچ بلنگا۔ اسپیں، اسپیں چو فرشتہ۔ کٹورو، آ روچی مانگو ہمشے ملکموت آتکو منی بو۔ ار کہ سکیں گرانیں ساعتے دے۔ سر، شرا زندگا کپن گورا گرداں۔ سر، اے وہدے کہ میرا گڑا انچو کل کننتی۔ بلا ایزاں بلے وڑ پیم چو ہمے وڑا کہ کپن وساریا گورا۔ بلے یک گپے دگہ سمجھانی ہے۔ اے چونیں نائدا کردگایا اے کایاں چیا اتکگاں۔ ہمے گپ نی سمجھانی ہے۔ سر، برے چانبین کنگی ایں۔ سر، اے چانبین چی یے؟ چانبین؟ چانبین ءَ وراں، تو نوارتا؟ مشکل نہیں، ہر روچ ترا براں واریناں، ترا کارچی بلگاں۔ اے اتکا ملک ءِ حفاظت کنوکاں، ہنچو ملک و ہنچو ما۔ برے نہ منی شیراں، باریں روباہا گرنے، برے۔ انت منو، انت شرطہ۔ سبحان اللہ، کٹورو، اے چو دگہ بریاں گپائیں۔ شکارچی ملنگا اے پورے قیامتی زبانی وا۔ انت منو، انت شرطہ۔ تر واب جا مبا۔ تو چے کنگا تر کارچی ملنگا؟ ہم توم لوٹ، ہم توم دا۔ انت شرطہ؟ سر، اشیں بزگ پدا توم لوٹگائیں۔ منا توم گون نے ترا واب جا مبا۔ ہمیں دو دانہ منا گون ما چش کو تر داتا۔ بابا کٹوروک، بلکیں شان زبان ءَ توم دگہ چیزے ءَ گوشاں۔ تو کشیں وتی سڑتگیں توماں کہ بزو توم ترا کاٹے بلگا۔ تو کمو برداشت کن، باریں یک دو گپ دگہ جناں، باریں چی گوشاں، بلکیں ما سمجھے۔ سر، اشانی گپا نہ سمجھگا ئے تو؟ ما وت انگی شیم دنیا بلوچی نزاناں۔ پنہ اے زبان ءَ من دماغ ہچ کارا نہیں۔ منی دلا لیلیک و دنتان و آری وت موتا مڑتگ ہنو۔ نحن دوار تلور۔ سر، من دل ما کم کم سرپد بوگا ہوں۔ کٹوروک، گڑا نو چی ہی گو؟ من یا الگ شما تلور سیادے۔ اے تلور نو کئیں؟ بلا ہی زائیں تلور ملورا۔ بچاں گپ جنے، سیدھا بجنے، شمارا کانچ بلگا۔ اگاں نہ من تھرڈ ڈگری گندے استعمال کو، گڑا وتی مات پتان چک بے۔ سر، انو زنے کئی چکاں؟ منی کٹورک جان، اے گپیاں، مثالیاں، من دمکیاں داں وتی من ترا کانچ بلگا۔ ہر وہدا گپ ءِ سمجھگ ءِ کوششاں بکن، گوں کوریں ذہن ءَ وتی، ہاں؟ تو سمجھے یا روچی نہ، شریں؟ سر، ذہن ءَ چون زور دیاں؟ ذہن ءَ ہتوڑی ئے بزور، یک کلاہیں سرگ ءِ توکا ٹکیں۔ ترا کاٹے ملنگا، تو منا تینے دلا داتا وا۔ سر، منا کم موقع بدے، من شان جست پرسی کئیں۔ تو زان سہبیانے چے کنگا بوتگے؟ نوں گوش داں کدوں۔ اے تنگی وان نزان منی دپا چے در آئیگا۔ اے شوی جست کن۔ ہاں بارے تو ہوتے بوراتن۔ بسم اللہ کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیف حالک؟ خالق نہ، کٹورک۔ سر گوشی، شما کجا چہ پیداکے و کئے را لوٹے؟ ماشی۔ سر، اے پدا گوش کہ ماشی سیادوں۔ اے ماشی کئیں نوں؟ شمارا کاچیں بلگاں گوں ماشیاں وتی۔ بگو ماشی کئیں، کجا نشتاں، کئی چکیں؟ سر، اے بازارا ماشی نامیں مردم نی۔ تلور، تلور، چرس، چرس۔ خانہ خدون، تو چہ سرکار محافظاں چرس لوٹے؟ ترا من گوں گوریں کفنا زندگا کل کناں۔ سر، مارا اے چرسی گوشگا ایں؟ مئے خاندان چرسی مان نہ تو مارا چرسی گوشے۔ لالا اخوی، لالا اخوی۔ کجا لالا ترا گوشت ما چرس ما کن ترا کاچ بلگا؟ لالا ناما بگر۔ بلکہ لالا حبیب تو مارا گوشت واب دا شمارا مبا۔ لالا حبیب تو من دستا میاں من ترا زندگا ٹنگا ترا کاچ بلگا۔ نحن بیتی پولیس، خبر نی، خبر نی۔ چون خبر نی؟ خبر ہاں۔ خبر چہ ہلوتاں گوستہ مارا بہتام جنے انگہ خبر نی۔ اچھا نوں سیدھا سیدھا بگوش چہ کجا پیداکے؟ شمئے سازش چیئے؟ کجا بم بلاسٹ کنے؟ سیدھا سیدھا بگو۔ لالا حبیبا علاوہ دے کیں گوں تو شوری؟ سیدھا سیدھا بگوش ورنہ سے بہتام من کشن ترا کاٹے ملنگا۔ اخوی بس خلاص خلینی۔ چی گلینی؟ تیرا گلینی تو مارے گلینی ترا کاٹ چی بلگا؟ اشاں سمجھتگ کہ ملک انچو یلہ ایں۔ اے نزاناں کہ تنیگی مئے وڑیں بہادریں سپاہی زندگاں۔ سر، اے گوشگا ایں شمارا گلینی چدا؟ سر، چو کہ وڑیں، اشاں مئے جنگ و کشگ ءِ تیاری کتا۔ ہچ پریشان مبو کٹورو، تنگی شسا ندیتگ و حکہیں نالاں لالا۔ شما مئے گلینگ و بزگ کنگ ءِ دمبا شمارا کانچ بلگا، من شمارا چہ جہان ءَ گلیناں۔ سر، زندگ بات ئے سر۔ منتواراں کٹورو، بلے کمو دستاں جہل کتر گرکیں۔ فٹافٹ شانی انکاؤنٹر تیاری بہ بی، منی حکم ایں۔ مارا کانچ ملنگا۔ سر، بلے تفنگ منا وتی گون نہ ایں۔ ہاو نا، ترا زانا کدی گون بوتا کہ مرچی ترا گون بی؟ من گوشتا سکی وھدا زورانی گوں۔ سر تو زانے کہ من جذباتی مردمی آں، اچانک یکی بجناں۔ لا حول منی شومیں شیطان۔ نا تو ہچبر مزوری گوں۔ ترا منا چد مستریں سکی نگی۔ سر، تی شیرا وتی تپنگ گون ایں، بس یک تیر نے اسپیر ایں سر۔ ہمینچو شگریں کہ ترا گون ایں۔ من شمے وڑیں بہادراں نہ سلام پیش کناں۔ شر کارچی بلگا۔ سر، گوں تو ما دزبندی کناں۔ انو، انو دزبندی وہدیں ترا کارچی بلگا۔ بلے ہو، بلے بگوش قربانا۔ سر، من ہما پولیس ءَ لگتگا، من انکاؤنٹر نہ کتا۔ سر، منی واہگے کہ من یک انکاؤنٹرے بکناں۔ اڑے من مراتاں پتو۔ اے تئی واہگا من مرچی پورا کناں۔ یکے تئی بہرا کپتن ترا کارچی ملنگا۔ یکے بزور برو انکاؤنٹر کانی۔ چلے؟ منا دے تفنگا۔ حوالدار شوٹ۔ سر، زان چہ فٹبال کے شوٹ؟ نا، تو کجا ٹریننگ کتا؟ لوگا سر۔ من گنداں تو چو زبر تر کارچے بلگا۔ حوالدار شوٹ۔ حوالدار شوٹ۔ حوالدار شوٹ۔ واہ منی شیراں واہ، شما گوہر قیمتی پہ اے ملکا۔ پدے ملکی نہیں ظالم پیک اپے دلبر۔